دوستو، دوستو، ہاں، ہاں۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو لالا۔ اے سٹائل نال آ۔ اساں دیہاتی ماحول بݨایا ہے، اللہ مولا خیر کرے دوستو۔ اساں دوستاں دی کولیا ڳالھ کرینے آں۔ ساݙا اے دیہاتی ماحول چینل ہے دوستو۔ باقی دوستو، اساں پکوڑے وی بݨیندے پئے آں۔ اچھا۔ تہاکوں پکوڑے وی کھویسوں تے نالے تساں ساکوں ولا سپورٹ ہی کریسو لالا۔ اے لالا ساݙے نال ٻیٹھا ہے۔ اساں لالا تے اساں ہݨ پکوڑے بݨیندے ہیں۔ ولا اللہ خیر کرے دوستو۔ دوستو، بس اساں کی دوستاں کوں وی ملاقات کروں چا تے سلام دعا ہی کر گھنوں دوستاں دی۔ ٹھیک ہے لالا؟ لالا، بس تہاݙی خیر ہووے، ساکوں سپورٹ کریسو۔ میں ݙیہدا رہ وینداں کہ میݙے سڄݨ کتنے ہن، کیڑھے ٻیلی ہن جیڑھے ساکوں پیار ݙیندے ہن۔ یار پیارے نال دل اڑ ڳئی۔ ساݙیاں وݙیاں دلیں ہی نی یاریں نال۔ ساکوں یار بڑے پیارے لڳدے نیں۔ جیڑھا موبائل سدھا کیتی پئی ٻیا ہک کیمرے والا ݙیکھ گھنو۔ ݙو ترے کیمرے فٹ تھئے پئے استاد، ہیں؟ ترے، ہک آئی فون والا آیا کھڑے۔ اچھا، زور ہے۔ زور ہے استاد۔ ہاں، زور ہے، زور۔ محبتاں ݙیندے پئن دوست۔ ایݙوں نکڑے ٻال گھا کپݨ ویندے پئن، دیہاتی ماحول ہے۔ پیروں راݨن ہک چپل ہے، ہک چپل کائنی۔ ماحول دے نال چلدے پئن۔ ہاں، بالکل۔ دیہاتی ماحول جو ہے۔ باقی چولا مونڈھے تے وے، پٹکا کائنی۔ سڄݨ ویندے پئن۔ منو دا پتر عاصم آیا کھڑے ایݙوں۔ استاد، سویرے وی جو ٻاہروں دا ماحول ݙکھیسیں۔ ہاں، سویرے انہاں کوں قابلیاں ݙکھیندے پئے، اساں تھوڑیاں ماریاں، چھپر بݨیندے پئے۔ اچھا۔ اتھے چھپر لڳسی آ، اتھے کلفیاں ہوسنی، اتھاں پکوڑے ہوسنی، اتھاں سموسہ ہوسی، اتھاں گھوٹا ہوسی۔ ٹھنڈا ٹھار گھوٹا، دل بہار گھوٹا، ٹھنڈا ٹھار گھوٹا، دل بہار گھوٹا۔ ہک واری نہیں، 100 واری آ۔ دݨک آ، دݨک۔ ہاں، دݨک کے پی۔ اساں ایݙا گلاس وی، ایݙا۔ پتہ ہے کتنے دا ہوسی آ؟ بھوئے کتنے دا ملدے شہر وچ؟ 70۔ حافظ 50 دا ݙیسی آ۔ کیوں؟ سبسڈی ݙیندے پئے۔ اچھا۔ ہاں، پئے۔